الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد الأمين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وبعد، يقول المؤلف مولانا الشيخ عبد الله العبدري الشيبي رحمات الله عليه، بعد أن ذكر كلام الإمام الغزالي الذي فيه وإنه تعالى ليس بجوهر يتحيز بل يتعالى ويتقدس عن مناسبة الحوادث وقوله وأن يشبه المخلوق خالقه، قال: فليس هذا الكلام الذي عابه العلماء، وإنما عاب السلف كلام المبتدعة في الاعتقاد كالمشبهة والمعتزلة والخوارج وسائر الفرق التي شذت. Alors Cheikh Abdullah rahmatullah alayhi, après qu'il a cité la parole de l'imam al-Ghazali que Allah subhanahu wa ta'ala, il n'est pas un corps qui occupe une place et il est exempt de toute ressemblance aux créatures, et il a dit après que le fait de parler de cette manière en exemptant Allah Ta'ala de toute ressemblance avec les créatures, il a dit ça, c'est pas une science que les savants de Salaf ont reproché ou ont critiqué. Mais les savants de Salaf ont critiqué, comme l'imam Shafi'i radiyallahu anhu a critiqué, la manière de parler dans la croyance selon les groupes sectaires comme المعتزلة الخوارج المشبهة ونحوهم. الذي عابه علماء السلف هو كلام أهل البدع وليس الكلام وفق أصول أهل السنة والجماعة. Ce que les savants de Salaf ont critiqué, c'est le fait de parler au sujet de l'aqida d'une manière qui contredit la voix de أهل السنة والجماعة, comme c'était le cas de المشبهة والمجسمة lorsqu'ils ont attribué à الله تعالى le corps, le fait qu'il est dans une direction ou dans une place. Ou comme le Mu'tazila, qui ont nié les attributs de Dieu et qui ont dit que l'être humain prédestine pour lui-même indépendamment de Dieu. Ils ont dit que l'être humain crée ses actes et ce n'est pas Dieu qui crée nos actes. Et c'est des choses qui font sortir de l'islam. C'est cette croyance que nos imams parmi salaf ont critiqué. وليس العقيدة التي كانت عليها التي عليها أهل السنة والجماعة عقيدة أبي الحسن الأشعري وأبي منصور الماتريدي المأخوذة مما كان عليه الصحابة والتابعون. Alors ils n'ont pas critiqué la voie de l'imam Abi al-Hasan al-Ash'ari et la voie de l'imam al-Maturidi, qui sont deux imams qui ont parlé dans la croyance selon la croyance des compagnons du prophète Mohammed et ses leurs élèves, c'est-à-dire التابعين. أما الفرق التي شذت عما كان عليه الرسول عليه الصلاة والسلام والصحابة الذين افترقوا إلى 72 فرقة كما أخبر الرسول صلى الله عليه وسلم بذلك في الحديث الثابت الذي رواه ابن حبان بإسناده إلى أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وسلم: افترقت اليهود 71 فرقة وافترقت النصارى على 72 فرقة وستفترق أمتي إلى 73 فرقة كلهم في النار إلا واحدة وهي الجماعة. الجماعة يعني إيش؟ السواد الأعظم, يعني الغالب الغالبية من الذين ينتسبون للإسلام هم هؤلاء. Alors les voies qui ont pris de la dérive par rapport à la croyance de Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam et les compagnons, alors là on dit c'est les groupes sectaires que les imams de l'islam ont mis en garde contre eux, et ça confirme ce qui a été rapporté dans le hadith juste rapporté par Ibn Hibban, que le prophète والسلام, a dit les juifs ont été divisés en 71 groupes,
et les chrétiens en 72 groupes, et ma communauté sera divisée en 73 groupes, tous dans l'enfer, sauf une, qui est la majorité, Al-Jama'a. وأما علم الكلام الذي يشتغل به أهل السنة من الأشاعرة والماتريدية فقد عمل به من قبل الإمام الأشعري والماتريدي، عمل به أبو حنيفة رضي الله عنه، فقد ألف 5 رسائل في ذلك، والإمام الشافعي كان يتقنه حتى قال أتقن ذاك، يعني علم التوحيد والعقيدة، قبل هذا. Alors maintenant, la croyance ou la manière de parler dans l'aqidah selon l'imam al-Ash'ari ou al-Maturidi, et d'ailleurs ce sont la majorité de la communauté musulmane, alors ça ce n'est pas une science à critiquer, même il y en a des savants qui ont parlé avant l'imam al-Ash'ari et avant al-Maturidi. Abu Hanifa, radiyallahu anhu, a parlé de l'aqida de la même manière et il a fait 5 livres à ce sujet. L'imam Shafi'i a maîtrisé cela, il a dit on a maîtrisé cette science, c'est-à-dire tawhid al-aqida ilm al-kalam, avant celle-là, avant le fiqh. Et parmi les mashaykh de l'imam Malik, on a dit il y a Ibn Hurmuz, c'est parmi les grands mashaykh salihin et les mashaykh de l'imam Malik, il maîtrisait cette science. Ibn Kullab, Aydan. Alors, ça, c'est des grands imams de Ahl-Sunnah qui ont parlé de l'aqida et de Tawhid et de Ilm al-Kalam de la même manière qu'il a parlé l'Ash'ari ou al-Maturidi, parce que c'est la voie qu'on a appris de la part des compagnons du prophète, alayhi salatu wasalam, et eux-mêmes avaient cette croyance de Sayyidina Muhammad, sallallahu alayhi wasalam. الشرع علم التوحيد هو العلم الذي يعرف به ما يجوز على الله وما يليق به وما لا يجوز عليه وما يجب له أي أن يعرف في حقه. شو علم التوحيد؟ ما يجب لله، معرفة ما يجب لله وما يستحيل على الله. C'est quoi la science de l'aqida, de التوحيد؟ C'est le fait de savoir qu'est-ce qu'on doit connaître comme attribut, parmi les attributs de Dieu, de quoi notre Seigneur est exempt, de quoi notre créateur est exempt, et ce qui convient à Allah subhanahu wa ta'ala, ce qui ne convient pas à Dieu, ma yaliqu bihi ma la yaliqu bihi. ولذلك سماه ابو حنيفه الفقه الاكبر اذانا واعلاما بانه هو الفقه الذي هو اشرف وافضل من غيره. ابو حنيفه a dit ça c'est الفقه الاكبر, le fait de savoir les attributs de ton créateur, ce qui convient à Dieu, ce qui ne convient pas à Dieu, parce que l'islam est bâti sur le fait d'adorer Dieu. Si tu n'as pas connu Dieu, tu parles de quoi toi? إذا ما عرفت الله إيش بتعرف لك؟ معرفتنا بالله بمعنى ماذا ذكر الله في القرآن الكريم من صفات وعن ماذا نزه نفسه؟ أليس الله قال ليس كمثلي شيء؟ الله تعالى نزه نفسه عن مشابهة المخلوقات، أليس الله سبحانه وتعالى قال وهو السميع البصير وهو على كل شيء قدير؟ إذن أثبتنا السمع والبصر والقدرة والإرادة والعلم والحياة والوحدانية، ونزهنا الله عن الشريك والولد وعن الاحتياج، هذا هو علم التوحيد. Alors c'est ça la science de l'aqida, le fait de confirmer ce qu'Allah subhanahu wa ta'ala a dit dans le Coran et le connaître et le savoir et exempter Allah subhanahu wa ta'ala de ce que ne convient pas à lui, comme il a dit dans le Coran, rien n'est tel que lui. Et il a dit wa ilahukum ilahun wahid, votre Dieu est un Dieu unique, ça veut dire n'a pas d'associé, n'a pas de fils, alors il ne faut pas attribuer à Allah ta'ala un fils. Et lorsqu'il a dit laysa kamithli shay, on a su que Allah ta'ala n'est pas encore, ils ne sont pas ces créatures. Amma al-Wahhabiyya, Ibn Taymiyyah, li huwa marja' al-Wahhabi wa Ibn Abd al-Wahhab wal Uthaymeen wal Jibrin wal Albani wa haula al-aghbiya yaqulun Allah jism qa'id 'ala al-'arsh wa hadha kufrun mubin. هذا كفر مبين. Le fait de dire Allah est encore assis sur le trône, il laisse une place à côté pour le سيدنا محمد, on peut le toucher. عند الوهابية, عند ابن تيمية والوهابية والألباني, الله تعالى فيك تبوسه, يعني tu peux le toucher. كفار برب العالمين, لأنه بيقول يجوز على الله أن يمس النجاسة,
يعني على زعم يعني يمكن أن واحد إيش يأتي إلى الله يلمسه يقعد بقربه يقبله. هؤلاء كفار ما عرفوا معنى قل هو الله أحد، وما عرفوا معنى ليس كمثل شيء. ما واحد غبي هون من حزب الإخوان إمام بيقول عن ابن تيمية شيخ الإسلام، قال هو شيخ الإسلام، وهذا مجسم، هذا مجسم. إذا كان مجسم كيف بتسمي شيخ الإسلام أيها الغبي؟ لكن حزب الإخوان معروفين ماشيين مع السياسي والمال، مين بيعطيهم منصب مين بيعطيهم مال، لا بهم عقيدة ولا بهم دين. مرة مع الصوفية، مرة مع الوهابية، مرة مع الجهلة، مهم أنه مين بده يفو. هذا الغنوشي قال بيتذكر بهول المجرمين تاع تونس، قال أتذكر بهم شبابي، لأنه كان هو بالشباب مجرم غبي، قال أنا أتذكر بهم شبابي. شي ديك سي جون لا، ابن تيمية لا ريفيرونس دو الوهابيين، اي ابري لو شيف دو الوهابيين ابن عبد الوهاب كي مور دو سيكل، اي سو كي سون اكطويل اي افون، سي دي جون كي اتريبي ا ديو لو كور، ايل ديز الله اسي سور لو ترون، ايل ديز ايل لاس اون بلاس بور محمد، ايل ديز الله ايل مي لو بي سور لو كرسي. سي جون لا سي دي انتروبومورفيست، ايل ديز اون بو توشي ديو اون بو لو امبراسي. C'est de la mécréance explicite, on ne joue pas avec ça. Ibn Taymiyyah, il a cité dans un livre, il a dit, Allah, s'il veut, il se met sur un moustique et le moustique le porte. Mais il le porte par la volonté de Dieu. Ma hadha al-kufr al-azim. يقول ابن تيمية الله إذا بده إذا أراد يجلس على بعوضة، يستقر على بعوضة فتطير به البعوضة. فتطير بس بقدرة الله، انتبه، البعوضة تطير به بقدرة الله. يجلس على بعوضة فتطير به، فتحمله فتطير به. في كتابه تلبيس الجهمية صفحة 243، في كتابه تلبيس الجهمية عنده كتاب اسمه تلبيس الجهمية. هو ما قصده يقول الجهمية، قصده أن يرد على الأشاعرة، لكنه جبان ما يتجرأ أن يتكلم بهذاك الزمان باسم الأشاعرة أن يسبهم، لأنهم هم علماء الأمة، فبيتكلم بالجهمية وقصده الأشاعرة، وقصده الأشاعرة. على كل، نحن في هذا المنوال في الاعتقاد على طريق الشافعي ومالك وأحمد وأبي حنيفة، الإمام الأشعري والماتوريدي على طريق هؤلاء الأمة الأربعة، والأمة الأربعة في هذا الطريق على طريق التابعين والصحابة، والتابعين والصحابة على طريق النبي محمد صلى الله عليه وسلم. وسيدنا محمد الاعتقاد الذي عليه هو الذي وفق، يعني الذي هداه إليه ربنا، هذا الاعتقاد هو الصحيح هو الصواب، أن الله منزه عن صفات المخلوقين، لا يوصف بالجسمية ولا يوصف بالأعضاء ولا يوصف بالجوارح. فهذا ليس من علم الكلام الذي ذمه العلماء، وإنما علماء الإسلام ذموا كلام أهل الأهواء، أهل الأهواء الفرق الضالة كالروافض والخوارج والمعتزلة، القدرية، المشبهة، الكرامية، هذا كلامهم هو المذموم. La science de l'aqida comme nous parlons, comme il parle l'imam al-Ash'ari wal-Maturidi, comme يعني لا كرويونس دو الامام النووي، الامام الغزالي، ابن حجر العسقلاني، السيوطي، السخاوي، الامام البلقيني، الامام الباقلاني، tu peux citer quelques milliers comme ça, mais des grands imams, c'est des grands imams, tu peux citer quelques milliers comme ça. Ça c'est pas une croyance à critiquer, mais plutôt la croyance à critiquer c'est celle de الخوارج، القدرية، المرجئة، المشبهة، المجسمة، voilà, c'est ces groupes sectaires qu'on critique leur manière de parler au sujet de l'aqida parce que ça contredit القرآن والسنة. فإن لهم مقالات يجادلون عليها ليوهموا الناس أن ما هم عليه هو الحق وأن ما عليه أهل السنة باطل. المعتزلة والمشبهة لهم كلام يوهمون الناس أنهم على الحق وأن أهل السنة على الباطل. Les groupes sectaires ont une manière de parler pour perturber les gens et manipuler les gens en leur, يعني c'est comme ils leur disent nous sommes sur la vérité et les autres sont dans l'égarement. وهذا الذي عناه الشافعي رضي الله عنه بقوله الذي رواه الإمام المجتهد الحافظ أبو بكر بن المنذر
لأن يلقى الله العبد بكل ذنب ما خلا الشرك خير من أن يلقاه بشيء من الأهواء. ابن المنذر هذا حافظ مجتهد، كان شافعيا ثم صار مجتهدا. ابن المنذر نقل أن الشافعي قال: لأن يلقى الله العبد بكل ذنب خلا الشرك خير من أن يلقاه بشيء من هذه الأهواء، يعني من هذه العقائد الباطلة. Ibn al-Munzir a rapporté que l'imam Shafi a dit que si l'être humain vient le jour du jugement avec n'importe quel péché en dehors du kufr, en dehors du shirk, est mieux que le fait de venir avec les voies d'égarement. Les voies d'égarement, c'est-à-dire de ces groupes sectaires, Mu'tazila, Qadariya, Mushabbiha, Murjassima, ainsi de suite. Wa ma'naahu أن الأهواء أي العقائد التي مال إليها المخالفون لأهل السنة فإن لهم مؤلفات ولا سيما المعتزلة. المعتزلة ils ont fait beaucoup de livres et ils ont nié le qadar. وكذلك المشبهة الذين يعتقدون أن الله جسم وأنه متصف بالحركة والسكون. Encore المشبهة من هؤلاء من أخطر الفرق، المشبهة والمعتزلة. والمعتزلة صار كثير من عقائدها عند الروافض. ألفوا كتب، ils ont fait des livres et ils ont perturbé beaucoup des gens. يعتقدون المشبه يقولون الله جسم يتحرك يجلس ويقعد ويقوم وينزل ويصعد بالحركة والانتقال. Les anthropomorphistes croient que Dieu est un corps, il s'assoit, il se lève, il se déplace, il bouge, il va en haut, il va en bas. Lui-même, Ibn Taymiyyah يقول ينزل بذاته يصعد بذاته، هيك يقول Ibn Taymiyyah كلمة بذاته ليقول بالحركة والانتقال. وهو يعتقد أن الله تعالى جسم ويقول هذه عقيدة الأنبياء. ابن تيمية كروا que Dieu est un corps, il dit c'est la croyance des prophètes. والعياذ بالله تعالى. ما معنى ليس كمثله شيء؟ Que ça veut dire rien n'est tel que lui؟ لو كان جسما لكان له أمثال. S'il est un corps, il y aura beaucoup comme lui. والله تعالى ليس كمثله شيء. وأما علم الكلام الذي يعرف به أدلة أو أدلة الرد على المخالفين فهو فرض كفاية. La science de التوحيد de العقيدة et le fait d'avoir les arguments contre les groupes sectaires, parce que la base on doit le connaître individuellement. La science de العقيدة, chacun de nous doit avoir la base. Maintenant, comment argumenter et prouver la voie, la croyance juste de Al-Sunnah, comment prouver que les groupes sectaires s'est déségaré, alors le fait de maîtriser ça, c'est une obligation d'ordre collectif. Al-usul fi al-aqaid ma'rifatullah ma yajib lahu ma yastahil alayhi min as-sifat al-madhkura fi al-Quran hada fard ayni. Yajib an ta'rif thalik fard ayni. Wa amma ma'rifatu al-adilla لإثبات أن أهل السنة هم أهل الحق في هذا في العقائد ولبيان ضلال الفرق الضالة بالأدلة العقلية والنقلية فمعرفة هذا فرض كفاية يجب أن يكون بين المسلمين من هو متمكن حتى لا يتمكن أهل الضلال من إفساد عامة الناس فيكون علماء يردون عليهم وهذا من باب إزالة المنكر وهو من أفرض الفروض. ça rentre dans le fait de blâmer le blâmable et il est parmi les grandes obligations. هذا فيه حماية الدين. فيه حماية الدين. سيدنا الأنبياء كانوا يتقنون هذا. les prophètes avaient la maîtrise. نوح لما كان يجادل قومه كيش على إيش كان يجادلهم؟ على الصلاة والصيام؟ لا. لأنهم ليسوا بمؤمنين. قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا بأي موضوع بالعقيدة ولا إيش حيجادلهم حيجادلهم بالحج والزكاة sur quoi il a débattu سيدنا نوح avec sa communauté c'est dans la croyance eux ils ont dit tu as débattu avec nous tu as trop débattu جادلتنا فأكثرت الجدالنا إيش ليبين لهم أن ما تفعلون من عبادة الأوثان لا يصح ويجب عليكم عبادة الملك الديان وهكذا سيدنا موسى لما تكلم مع فرعون ماذا قال فرعون قال فرعون فمن ربكما يا موسى ماذا قال سيدنا موسى ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى الله هو الخالق الله هو الهادي وهكذا ما قال موسى كما زعم ابن تيمية ما قال له ربي يسكن السماء فوق
ابن تيمية زعم هذا كذاب، يكذب على موسى، يكذب على موسى. موسى ما قال ربنا في السماء جالس على العرش، أخبرنا الله أن فرعون قال فمن ربكما يا موسى، وأن موسى قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى. أما فرعون قال يا هامان ابني لي صرحا، ابني لي مبنى عالي حتى أبلغ الأسباب، أسباب السماوات، فأطلع إلى إله موسى وما أظنه إلا كاذبا. هذا قول فرعون، الله أخبر أن فرعون قال هذا الكلام. موسى ابن تيمية يتخيل أن فرعون قال هذا، إذن موسى قال له الله في السماء، من أين لك أن تتخيل؟ ما هذا إنسان، هذا فرعون إنسان كذاب، هذا إنسان كذاب. بعدين إيش هو فرعون قال ابني لي إيش صرحا لعلي أبلغ الأسباب، إنه قديش ابني لي قد برج خليفة 300 طابق ابني لي، وموسى قال له بتطلع 300 طابق بتوصل لرب العالمين. ابن تيمية بيتخيل هذا، إنه فرعون قال لهامان ابني لي صرحا حتى أطلع إلى إله موسى، هذا قول فرعون. ربنا نسب هذا الكلام لفرعون، ما نسبه لموسى. أما ابن تيمية المجسم الضال يقول إذا قال هذا الفرعون إذن موسى قال له، من أين أن تقول موسى قال له؟ موسى قال له إذا بس بتعمل لك هيك 300 طابق 200 طابق بتوصل عند رب موسى؟ لا حول ولا قوة إلا بالله. وبتشوف بعض الوهابيين بعيدوا نفس الكلام، يقولوا سيدنا محمد صدق موسى أن الله في السماء وفرعون كذب موسى، فإذا أنت بتقول الله ليس في السماء أنت متبع لفرعون، هيك بيقول ابن تيمية، وهيك بيعيدوا مثل الببغاوات الوهابية، يعيدون كالببغاء خلف ابنه، ما في عقل بفكر من دون تفكير. أي نسأل الله السلامة، لأن أعظم المصائب أن يكون الإنسان عنده عمى قلب، هذا من أعظم المصائب. نسأل الله العفو والعافية وحسن الختام، والحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، وآمين فيكم.